قربانی کنه و برای دیگه صاحب ثروت می‌کنه. این چطور شد؟ بچه مه، تو خو ما حکم خداوندی رو بجا آوردم، سنت ابراهیمی رو بجا آوردم. آنی ده اینجی مره هم سود شد هم ثواب. این سود است، ثواب نیه. گوشت قربانی که ده غریب و غربا و ده عقیل نرسه، این فقط برای شکم از خود قربانی، این چطور قربانیه؟ بچه مه، تو که من گفتم که تو ده کلو چیزا نکو، تو نموفهمی. فهمیدی؟ کلانا از مو گفته، باکلون از مو گفته که دیگر دیگر، جگر جگره. بخشی از مو همی عقیلی والا جگر است اور از عقیل درو دیگر دیگر است. مدر بحث نمی‌کنه از مو بچه. تو بحث کش بحث شروع کردی. و علیکم السلام. تو کجایی؟ بابا، پوټری بازی. پوټری بازی، پوټری بازی، پوټری بازی کو. تو خواندو ماندو نمونی؟ او بابا، د چهارم خو سیکنډ پوزیشن بردم، ما د تنظیم اسکول می‌خوانم. ما خبرم تو د تنظیم می‌خوانی، ما خود تو بردم داخل کردم. ما خود تو فرست بیا فرست. او بابا، امسال مایم. تو بخشی یه چیز آماده دی. برای چی هم دی آلی؟ بابا، بلی قربانی که بوز او دیز خوب شینی، صرف سیاهه. خو پروا نداره، مو قربانی مونی، مو اور کدام فوتواش گرفته کرکت می‌گشتن داری. اور مو ماډلی کده تو کدی دی؟ ها. او بابا، د چند لرده؟ بچه مه، تو قیمت چی مونی؟ بس تو خالی گوشت بخور دیگه. او بابا، مو هم کټه اشته گوسفند میختی قربانی مونو، مو هم خبر شنی ریټ شی د چنده. او خو نقصان کنه، قیمت چی بگم دیگه. اون مرغ ده 19,500 روپیه بود. دروغ نگی بابا. خیر، بچه، اولاد تصویری می‌تره، خیر. پارسال بچه ما ارزانی بود. پارسال ارزانی بود. پارسال ما خود مو که گوسفند آوردم، ده 8,000 روپیه آوردم. امسال دیده چی گرانی شده؟ هشت ده 20 مایه گوسفند. بابای، بابای، پس دفعه خو دور زرداری بود، حالا خو دور نواز شریف دیگه. ها، تو خو فرق کنه. او بابا، ام گوسفند ام بوز د مله ببرم. بله، مو برو، بله، د مله بره چی موبری؟ تاکه مردمان خبر شنه، لای کاکا هم گوسفند داره. ساده شبیر اشته، لای کاکا. او بابای، تاکه هزاره قوم بدیش نام نمیله، نمی‌شناسه، ما لای کاکایم. لای کاکا کوی که آرامونی، خو؟ تو خو بوزه ببر، شوق استه، از گیر تو توتا نکنه. جلدی واپس بیا. او بابای، ما پیشنا سال پورا بوزه ملا والا بری گوشت، بری علف. بابای، ما مایم، خو؟ خو، برو دیگه، برو، دیر نکن دیگه. بابای، خداحافظ. خدا اینا سوای عید استه، هیچ تیاری کردی استه، برو که مثلا کجا شدی گوسفند. کجا شدی جعفر، کجا شد؟ جای تو باشه. ابو کی دم مرا شد. کجا رفتی؟ آو خوردم، صبح که رسو مری تو خان تر می‌گریشت میلی آدم. تو کجا شد؟ اصغر کجا شد؟ همینجی تم تم موشه. کجا شد؟ کوی کو؟ اصغر! بابا اصغر! بابا سلام. و علیک سلام. کجایی تو؟ سلام. ما همیش د گلی بودم، چرا؟ د گلی خو آمدم، تو نبودی؟ امونجی بودم بابا. ویله گشتی کدو رفتی مجاگا؟ آی. بابا، اینا 500 روپیه دیگه میدی کمه. 2000 روپیه برده، بازم 500 روپیه دیگه میدی. باز چرا؟ بابای، برو بس هیچ خوب شد، بوز هیچ نبوده. خوب شد، غوری بوز نکو، ویلا کو. صبا عید هم است. صبا عید؟ خوب شدی ما. ها؟ او ویلا کو تو کو. بس کیه؟ شاو عید ټکان مکان منی. شاو عید ټکان منی، تو خبر استی دزی مردمان چقدر نقصان می‌رسن؟ این ټکان منی د خانه کو شیشته، این گویا ایسی کتاب هم یا گو. خو ده شانه میلگه و معذور منی، مو برده نمیشی، خبر استی تو؟ دست مو چی؟ مو خوشی خو نشان میده. بابای، به خدا سه فایندم، زیاد نه. نه، نه، یک ټکان نکو، یک دانه. ټول مال بیرو، ایره نکو، ایره سیستم استی. بابای، تو از خاطر پیسه شی بگی، به خدا قولا خو پیسه شی بگی. تو چی کار داری؟ بابای، ما 500 روپیه. 500 روپیه. ایشی 500 بیدی، اوشی تو ماشین رو بیرو. تو پیسه نداری؟ او کم است، 500 روپیه بیدی وا. 500 روپیه بیدی. اما امرو شما دیگه چیز می‌خری تو؟ بابای، 500 روپیه مزدوری کالای موشه خو. ها. دیگه 1600 روپیه کوټای موشه. ها، بس. دیگه 400 روپیه باډي سپری هم ده کار. باډي سپری چی؟ بابای، ما میگم برو. ای کدام باډي سپری؟ ما گفتم صبا عیدم، قصاب چیکار کردی؟ قصاب را برو، شاه محمد را بگی، بگی بابی ما گفته که صبا بیا بوز را حلال کو، بوز آوردی دیگه. بوز. ها. خو ما مورم دیگه که کار از تو زیاده. تو رو هم آته رفیق الله میرخاص گفت، آته بگی ملاو شنم صبا. خو، بگی مامای. هیچ فایده کنه، یعنی چی؟ توقیر کده میره. کجا شدی؟ لیلا کجا شد؟ قصاب را کوی کرد. بابای، سلام. وعلیکم سلام. بس همونجا سر صحیحه. بس تو دا وزیر ده کی. صبر کو یک بار. بس صحیح بچه، بس زیاد چیزا نه. بابا، دیدی، بس می‌ده، بیا تو برو. شاه محمد آمد، شاه محمد کوی کو. نه، خبر نمایه، نه دیگه، چیکار کنم؟ نه، شاه محمد، ما تو کی رایی کده بودم برایش، تو برو کوی کو، بس کو، بس کی حلال مونه. او صبح 10 بجه مایم دیگه. 10 بجه نه، 10:30 بجه شده. د پاکستان کی دیگه، صبر کو، ما تو بیو قصاب نشد، اگو وزیر شد. او بچی وزیر شد پورا. نیست شما اینا. بابا، آمده. با کوی کو شی؟ کوی کو، کوی کو؟ سلام علیکم. این کیه؟ شاه محمد. این شاه محمد نیست، شاه محمد ما می‌شناسم، کجا مرد؟ تو کی هو باشه؟ ما سسته شاه محمدم. تو شاه محمد قصابه یا او وزیره؟ این حالی شاه محمد، یعنی قصابان وزیر میله، اسسٹنٹ میله. اسسٹنٹ. چیز، تو چیز کار مونی؟ اسسٹنٹ. ما بینی گوسپند چک. بینی تو چه چک مونی؟ بینی. نه، بینی شی. اما بینیش تو چه چک مونی؟ بلڈ پریشر. برو بچه، برو، این مذاق جور کردن اینا. برو، استاد برو، ای کو. برو، شاباش، برو. استاد برو، ای کو. این نموفهمه. برو، شاه محمد رو ای کو. بابا، آمد. چه شاه محمد؟ من آمد. کجا لالا، لالا بای. گوسپند کجایه؟ گوسپند کو، پیدا کو گوسپند، پیدا نیست. چی؟ یک سال شده که گوسپند حلال نکدم. یخی دیخ کده دیخ. گوسپند اون تو بریم، گوسپند. سلام علیکم. و علیکم سلام. تو کی حلال کنی؟ بز کی حلال کنی؟ ما هر خیلی گوسپند حلال کنم. خب. از او پیش ما یک چند شرایط دارم. تو پارسال شرایط نداشتی، پارسال که امی چاقو ماقو خوردی، پول بردی، گوسپند حلال کردی. حالی شرایط از کجا شروع کردی؟ پارسال دور زرداری بود. امسال دور نواز شریفه. خب، خب. از او خاطر شرایطش. برو، تو شرایط خو بگی. اولنه شرط است که 5000 از حلال کدویش. 5000؟ 5000. دیگه؟ دیگه مو دویم شی مو دل جگر شم است. دل جگر شم است. گوش کو. سیم شی، سیم شی خیرم پوست شو از ما است. پوست چی هم است تو؟ شاه محمد، تو یک کار کو. ها؟ همی بز را حلال کو، همو رو قد سر پیچه شی بند کده طرف خانه کو. لالا، هم سر پیچه شی بیری؟ ها، سر پیچه شی بیری، نمی‌خوره. حاجی، غدر ناانصافی میشه. غدر ناانصافی خو تو. او دوستی تو، او شناختگی تو، او همسایه‌دارگی تو. حاجی، مو هم ریزه ریزه زمستو دره. امو خو نان می‌خوایه، نه؟ نه، ریزه ریزه زمستو دره، خو ما ټیکې سو ما نکردم، تو راحت کن دیگه. مرضی تو حاجی، بیزم امروز روزی نیسته، قصاب گیر نمایه. شک مه منظور صحیحه، اگر نه خو ما رفتم. بابا، ما تمام شرایط قبول دارم، تمام شرایط قبول دارم. اینالی گپ شد. تو برو بوز را بایو که می حلال کرده. برو بایو بوز را. تو یک قصاب نشدی، یک 18 گرید آفیسر، 18 گرید بگم، 22 گرید بگم که تو وزیر بگم، تو یه اسسٹنٹ چرا اشته؟ حاجی، شو ما تخت تخت فقط جمدارای روزی کنی. چی موگه؟ موگه مر اسسٹنٹ شد. مجبورم دیگه، چیکار کنی؟ ای بابا، اینا نموفامه. حاجی، اینا نموفامه، ما خو موفامیم. خو نه دیگه، اینا چی، اونا تو اینجا اسسٹنٹ جور کرده. بایو بچه، بوزه. یعنی. حاجی، مر گفتی گوسفند، رفتی شغال آوردی؟ نه، شغال نه، یعنی دگن شاروخ خان بود. شاروخ خان. ای خو خنده هم نموده. خنده ونه نموده، یعنی ایتا قیمتی یعنی او سیریسه. 9,500 روپیه آوردم. هیڈلایت شی هم خراب. هیڈلایت شی خراب نیست، تمام شی درسته. حاجی، ده چند آوردی؟ یعنی ده 19,500 روپیه بود. ده 19,500 رفتی شغال باندې آوردی؟ یعنی ده شغال نمی‌بره. اولا بیا تو بینی شی کو. 19,500 مر می‌دادی، بله شتر می‌آوردم. اینجی گوشت شتر کس نموخوره. تو این کم بیر پای حلال مونی. الله. ببر دیگه، ببر که حلال کنی. ببر اینو، پس هم ببر حلال کو. ببر. اینا تو ناراض کردی غریبا. ببر شاروخ خان. ببر. شاروخ خان. کجا شدی لیلا؟ لیلا! او لیلا! یا، چی هسته؟ شا کو استی تو؟ شا کو می درک نداره. دم زی چندم استم. دم زی چندم استم. برو کلام استرو که ما نمازی دوی استم. خوشخبری چیه؟ جلدی شو. روزی دم لود شیڈنگ استه. این خو خوشخبریه. والله چطور که این نمازی چطور برو؟ فقط کالای ناشته شما. برو دیگه، تو کالای دیگه من تو خو. جعفر! صحیح، صحیح. کجا شد؟ بوز حلال کرد نکرد؟ اره، اره، شغال حلال شد. تو شغال کردی؟ حلال کردی؟ اره حاجی، خونه نمی‌کندی؟ ها، صحیحه. خو، گپ از این که چند کیلو گوشت بور کرد؟ حاجی، والا 20 کیلو. 20 کیلو بور کرد؟ ماشاءالله، خوب بور کرد. تو چرا میگی که 18 کیلو؟ بابا، ای خو قصاب ده گنج بود. نه، تو نه، تو دیگه قصاب بود، دیگه قصاب بود. او دیگه قصاب بود، ده گنج بود. حاجی، امو ره ما ترکاری کٹ کدم. خوب کردی، ترکاری کٹ کردی. آلی تو ایتا کنو، تو آلی برو. تو مو از تو حساب تو بیگا منی. حاجی، آلی تو کار داره. دیدی؟ او خود شرایط نبود. پارسال هم داده بودی. او پارسال تو نشر داشتی، نشر ما کوشش دادیم. این واری تو شرایط هم کلو بود. 5000 مزدوری گرفتی. حال ما ده تو پیسه داده نمی‌تونم. ای خو رواج دنیایه. او رواج. اره. آبور می‌ری تو. دیدی می‌دی. اره، گپ گوش. تو بر میدان. نه، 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 نه. همین واری پیسه گرفته، از پس شغال گرفته را.